لیکن وہ اللہ دی مرضی ہے اس میں کہ میرے میتے تے پیسے سٹی تے واز کری کوڑیاں دا آشو پیاج بیند ہے کہ تیرے پتر چار پانچ نے ماں مار سون میں کہا میرے پتر نے انشاءاللہ تو دا موڑے تے چاہ سون اے تے اکافتانے گلانے اور گالے طرح ساری دا ہو رہی اسکوٹ رہے ہوتے انعام پجا پجا ہزار روپے آسانے پاہتے ساڑھے جاج نے فدا خان عمر خان خیبوری سردر بہادر خان خیبر زمان انہاں کو سارا تو فرید خان ہے لیکن فرید خان نے کل پرسو عمر خان اپنی ججی دیتی بچی مار گئی پوچھتا ماتم ہو اس نے خود عمر بلا کہا کہ بھائی یہ تیری ججی اور اگر میں اس کوٹے دا اقدار تو تجھے لوگ آج کل کر کے آکھو کہ تُو اقدار تاڑی کوئی نہیں سکتا ایک اس کوٹر دیا چابیاں نے کوئی ایک جج ماں دے سی لیکن انہیں اس چابیاں سے خاص طور سے ایک بڑا اچھا فکر ہے میرے دلے دی تمنا ہے چابی کتے میں جیئے چابی ہوتا کر سکتے میں اس بندے کا نام دیکھتا جیو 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 جی بابا یہ چابی سات خان دی ایک اس کا انعام کوڑے دا میرے اچھا دوست بہت اچھا دوست یہ انعام سات خان دا داڑی جی اگوستہ پراہ وصول کرتی ہو سو دیئے گئے ہوتے نہیں میں اس سے پراہ ہوں چابی دے سا دعوت دے سا یران کے اپنی چابی کے نہیں چابی زیاد خان کوڑا جیت کے اللہ پاک اسا ساڑھے جیل اچھے ہوئے اگلی کے اس نامت بھی ہے میں کہا جیل اچھے ہوئے تھے زیاد خان دے ہوئے اکر سے جیل اچھے نہ ہوئے تھے میرا اپنا ہو سی لیکن ساڑھے جیل چنگے نہیں یہ چابی زیاد خان ہے میرازم خان آہ جلتی نہیں چابی بہن دیا چابی ہوتا درستہ کہی جا جس طرح میرازم خان ہاں مامے دی نہیں یا آسن خان اس طرح پڑھ جائے میرازم خان بھی عزت خان بھی اکلی مرضی آسن خان دیئے جیسا دل سو دے بھی بابا جی آسن خان اگو نیزیہ دے بھی یا تدہ دے بھی میں جو پیار رہا ایک چابی اسلام علیکم اسلام علیکم اے ماما نے مبارک میرے اس موشن دے زید خان دے میں انہا چابی دینا اگو انہا مرضی ہے زید خان دے انہا یا میرا سم خان ٹھیک ہے مہربانی اور میں تو ساڑا پھر ایک پر شکریہ ادا کرا ساڑی ایک دوڑے آمبر علی کوڑی دی تے آسم خان علی کوڑے دی تری مارچ ہوتے کیری ہوتے ساڑا انعام ہے کیری افضال خان دے کوڑے دیئے دوے مہینے دی 26 تاریخ لال بادشاہ دے لجپال کوڑا تو ساں یاد ہوئے 3 سال پہلے 4 انپار کوڑے ہیں اس نے جتیا لجپال ایرو کوڑا اس دیتے افضال خان دیتا ہوئے دوے مہینے دی 26 تاریخ اے پیسے نہ دستا کہ تسی آگ سو یار نہ کل پیسے بھولے سکون جو نہیں سمجھ گلو کہ 1,00,000 روپیہ ہوتے سمجھ گلو پیسے مدد دے آگی دستا کہ اپنے لوگر آگ سنے نہ کل پیسے بھولے تا بھولا دے میں چھ ساڑا شکر بڑھا رہا یہ آئی صاحب رستم میرا پتریا گلزار موری آئی صاحب رستم کیا کتے بھی کیا کامڑا ساڑے گلزار بابیلا پتر کیا کانگڑا میں نام دینے آیا اللہ پاک اس آجا
ਮੈਂ ਤੇਰੇ ਲਾਹਣ ਚਾਹ ਰਿਹਾ ਹਾਂ ਜੀ ਚਲੋ ਜੀ ਚਲੋ ਜੀ ਇੱਕ ਲਾ ਲਓ ਇੱਕ ਮਿੰਟ ਦੇ ਜੀ ਲਾ ਲਓ ਬਾਬਾ ਆਪੇ ਘਰ ਹੀ ਕਹਿੰਦੀ ਉਹ ਕਰਨ ਜਾ ਕੇ ਆਇਆ ਬਾਬੇ ਇਹਦਾ ਕਰ ਮੈਂ ਬਾਜੋ ਦਾ ਮਿਲਣਾ ਹਾਂ ਨਿਆਜ਼ੀ ਬਾ ਚੱਲੇ ਥੋੜਾ ਜਿਹਾ ਰਾਹ ਦੇਈਓ ਇਹ ਤੂੰ ਬਾਜੋ ਨਾ ਪੈ ਨਿਆਜ਼ੀ ਕੋ ਕਿ ਨਹੀਂ ਜੀ ਕਿੱਥੇ ਬਾਬੇ ਥੋੜਾ ਜਿਹਾ ਉਹ ਪੱਖਾ ਨੂੰ ਕਰ ਬਾਜੋ ਦਾ ਜਿੱਦਾਂ ਮੈਂ ਤੇਰੇ ਅੱਗੇ ਦਾ ਮੇਰਾ ਹੈ ਬਾਬਾ ਚਾਹ ਤਾ ਦੱਸ ਹਲੇ ਇਹ ਮੇਰਾ ਧਾਰਮਾਨ ਦਿਓ ਮੈਂ ਇੱਕ ਪੈਸੇ ਤੇ ਇੱਕ ਮੇਰਾ ਧਾਰਮਾਨ ਦੇ ਗਾਲੇ ਉਹ ਅਫਸਰ ਹਲੇ 1000 ਰੁਪਏ ਨਵਾਜ਼ ਸਰਾਈ ਲੈ ਦਿੱਤੇ ਨਵਾਜ਼ ਆ ਹਾਂ ਉਹ ਦੇਖਾ ਸੇ ਇਹ ਹੋਰ ਦੇ ਬਾਜ ਨਵਾਜ਼ ਨਾ ਇੱਕ ਮਿੰਟ मैं मदद की मेरी की मैं अपनी तरफों अक्सर 5000 रुपए ਇਹ ਜੁਮੇ ਕੋਲੋਂ ਕਹਿੰਦਾ ਜੀ ਜੀ ਬਾਬਾ ਜੀ ਜੁਮੇ ਕੋਲੋਂ ਕਹਿੰਦਾ ਜੀ ਮਾਰਕਾ ਜੀ ਜੁਮਾ ਖਾਨ ਇਹਨਾਂ ਬੋਝੇ ਪਾਉਣ ਦਾ ਟੈਂਪ ਜਮਾ ਚਾ ਜੁਮਾ ਖਾਨ ਟੈਂਪ ਕੈਂਪ ਤੇ ਰਹਿਣੇ ਲਿਆ ਅਫਗਾਨਿਸਤਾਨ ਤੋਂ ਖੁਦਾ ਦੀ ਕਸਮ ਡਾਊਟ ਨਿਕਲਿਆ ਰਹਿੰਦਾ ਮਾ ਨਾਮ ਦਾ ਕਰ ਆ ਗਿਆ ਅਫਗਾਨਿਸਤਾਨ ਅਫਗਾਨਿਸਤਾਨ ਜੀ ਬਾਬਾ ਮਾਰਕਾ चलो मैं आके कोई चक्कर ना अपने एक नो 1000 रुपए महीना पैसे जान सर ने ते तेरी सुनियो ये हाजी सातो ਹਾਜੀ ਸਾਹਿਬ ਸਾਧੋ ਖਲਾਬਾਦ ਚੌਂ ਛੇ ਪਲੇ ਸਾਧੋ ਸਾਧੋ ਕਾ ਸਾੜੀ ਜੀ ਹਾਜੀ ਸਾਧੋ ਉਸ ਨੇ ਮਾ 10000 ਰੁਪਏ ਪਿਆ ਸੌਧੀਆ ਤੋਂ 10000 ਰੁਪਏ ਨਾ ਮਾ ਸਾਧੋ ਕਾ ਲੈ ਹੈਲੋ ਨਿਆ ਜੀ ਖਲਾਬਾਦ ਇਹ 1000 ਮਾ ਦਿੰਦਾ 1000 ਅਕਸ਼ਰਾਂ ਦੇ ਪੈਸਾ ਦੋਆ ਨਾਮ ਤੇ ਦਿੰਦਾ ਅਲੀ ਅਕਸ਼ਰਾਂ ਬੁਲਾ चला गया अपने ਜਮਰੋਦ 1000 ਮਾਂ ਤੇ 100 ਲਾਲ ਤੇਰੋ 100 ਵੀ ਮੇਰ ਨੇ ਜਾਂਦਾ ਬਣਦਾ ਤੇ ਨਾ 10 ਵਜੇ ਆਇਆ ਜੀ ਤੇ ਬਾਬਾ ਮੁਬਾਰਕ ਹੋ ਗਿਆ ਤੇ ਰਸੀ ਜੋ ਤੇ ਵਾਲਾ ਕੋਟ ਤੇ ਮਾਂ ਨਾਮ ਦੇ ਦਾ 100 ਨਹੀਂ ਦੇਣਾ ਨਾ ਜੀ ਵੀ ਮਾਂ ਕੇ ਸੋ ਮੈਂ ਕੁ ਦੋਨੇ ਨਾਲ ਪਾਣਾ ਚਲੋ ਨਿਕਲ ਹਲੋ ਨਾ ਜੀ ਖਾਲੋ ਹਲੋ ਜੀ ਇਹਨਾ ਦਿਓ ਜੀ ਬਾਬਾ ਜੀ ਬਾਬਾ ਜੀ ਮਾਂ ਤੇ ਲੋਕ ਤੇ ਮੇਰੇ ਕੋਲ ਟੋਲ ਵੀ ਨਾ ਮਾਰੀ ਟੋਲ ਤੋਂ ਬਚਣਾ ਕਰਦੇ ਦੌੜ ਦੀ ਖੁਸ਼ੀ ਵੀ ਨਾ ਬਚਾ ਅਸੀਂ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਸਾਡੀ ਦੌੜ ਸਾਡੀ ਖੁਸ਼ੀ ਉਸ ਵਜਾ ਹੋ ਗਿਆ।
ਮਾਂ ਬਾਪ ਹੈ।